ݙیہدے پیو سو عمارت جیڑھی ہے خستہ حال ہے، بالکل خستہ حال ہے۔ میں ایݙو ول وینا، ایݙو وی ݙکھینا تہاکوں، اے لوک بھوں سٹی کھڑن۔ اے باڑا بنگلہ مشہور ہے وے۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں، سفر میݙے نال تے میں سفر دے نال۔ لفظ میݙا اوہ پراݨا ہے۔ تے میں سفر کریندیاں کریندیاں، میں کوہر فقیر اچوں، کوہر فقیر اچوں میں نکھتاں تے دوست آہدے پئے ہن، کجھ فرمائشاں ہن دوستیں دیاں جو بھئی ساکوں باڑا بنگلہ ݙکھاؤ۔ دوستو، میں سفر کریندیاں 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 آخر میں خیر پور سادات کنوں 5 توں 6 کلومیٹر میں اڳی تے سفر کر ڳیوم۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے تلے میں جیڑھا لتھا وینداں، اے باڑے بنگلے دی عمارت ہے، باڑا بنگلہ مشہور ہے اتھاں۔ اے جیڑھی سامݨے عمارت ݙیہدے پیو تساں، باڑا بنگلہ مشہور ہے اتھوں دا علاقہ۔ میں سوچیندا ہم جو بھئی باڑا بنگلہ کیا ہوسے۔ میں دوستاں کنوں انفارمیشن گھدی ہے تے انہیں آکھیا ہک عمارت ہے، ݙیہدے پیو جیڑھی عمارت ہے سامݨے، ایندے اتے وی باڑا بنگلہ لکھیا کھڑا ہے۔ اتھاں جیڑھا سائن بورڈ لڳا کھڑا ہا پچھوں میراݨی چوک دے اتے، ہک میراݨی والے پاسے سڑک ویندی پئی تے ہک آندی پئی ایݙائیں باڑے بنگلے والے پاسے۔ اتھاں لکھیا کھڑا باڈا بنگلہ، لیکن او آہدن اے غلط لکھ ڳئن، اے لفظ ہے باڑا بنگلہ۔ اے تہاکوں عمارت ݙکھینداں، ایندے چودھاروں میں چکر لوینداں، تہاکوں چکر لوا گھناں، ݙکھا گھناں جو بھئی اے چاروں طرف ہے کیئں۔ اے ݙیہدے پیو سو خستہ حالی دی اے عمارت ہے، بالکل خستہ حال ہے۔ پتہ ہے کوئی گورنمنٹ دی کوئی عمارت ہے، سرکاری عمارت ہے، پتہ ہے ایندے اچ کیا ہا کیا نہ ہا۔ اے تاں جیندے کنوں پچھو اتھاں کہ انہیں کوئی ہسٹری the کوئی پتہ کائنی ہوندا۔ میں ݙو چار جہیں توں پچھیم، اے چودھاروں تہاکوں ݙکھیندا پیاں جیڑھی عمارت، اے باڑے بنگلے دی عمارت ہے وے۔ اتھاؤں مشہور ہے اے علاقہ باڑا بنگلہ۔ ایں عمارت دے اتے لکھیا ہے باڑا بنگلہ۔ تے تساں آپ ولا کمنٹ دے وچ ݙسیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اے تساں ݙیہدے پیو سو عمارت، اے باڑا بنگلہ مشہور ہے وے۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں، سفر میݙے نال تے میں سفر دے نال۔ لفظ میݙا اوہ پراݨا ہے۔ تے میں سفر کریندیاں کریندیاں میں کوہر فقیر اچوں، کوہر فقیر اچوں میں نکھتاں تے دوست آہدے پئے ہن، کجھ فرمائشاں ہن دوستیں دیاں جو بھئی ساکوں باڑا بنگلہ ݙکھاؤ۔ میں کہیا ٹھیک ہے بھائی جان، ݙکھیندوں۔ اڄ میں سفر کریندیاں کریندیاں اے باڑے بنگلے آ ڳیا۔ اے جیڑھی عمارت ݙیہدے پیو سو، اے باڑے بنگلے دی ہے۔ اے کوئی گورنمنٹ دا ہک عمارت ہے گورنمنٹ دی، گورنمنٹ دے طرفوں بݨی ہوئی ہے۔ تے ایندا ناں وی باڑا بنگلہ لکھیا کھڑے۔ ہیں ناں دی وجہ کنوں اے جیڑھا علاقہ ہے، اے مشہور ہے باڑا بنگلہ۔ عمارت وی تہاکوں ݙکھینداں، عمارت بالکل خستہ حال ہے، ترٹی پئی ہے، بالکل ٻہوں ہی تاریخی عمارت ہے۔ تے ایں عمارت دے اتے وی باڑا لکھیا کھڑے، باڑا۔ تے او سائن بورڈ دے اتے او جیڑھا لکھ ڳئن، باڈا لکھ ڳئن۔ کجھ دوست آہدن جو بھئی اے غلط لکھ ڳئن باڈا۔ اے ݙیہدے پیو باڑا، اے ایچ۔ اے پتہ نہیں کیندی عمارت ہے، کوئی سرکاری عمارت۔ اے ٹوٹ پھوٹ دا شکار ہے، تاریخی عمارت ہے۔ اے ساݙے ہک ورثے چ آندی ہے، ثقافت چ آندی ہے، لیکن عمارت دا کوئی حال کائنی۔ مکمل طور تے کوئی سرکاری اتھاں کر بندے رہندے ہوسن۔ تے ہݨ جیڑھی ہے اے ترٹی پھٹی پئی ہے، بالکل ختم تھی چکی ہے۔ مزے دی ڳالھ تہاکوں اے ݙساں جو بھئی گارڈر ہن تے ٹیکنیک ݙیکھو، جیڑھے کاریگر ہن، اے سلھاں اتے ݙاٹ جیئں لیندے ہن نا، ݙاٹ اے تساں ݙیہدے پیو سو، اے سلھیں دی ݙاٹ لڳی ہوئی ہے، سلھیں دی۔ اے کاریگر مر ڳئے تے بݨاوݨ والے مر ڳئے۔ ہائے، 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 ہائے۔ اڄ ایہو جیہا میکوں نہیں لڳدا جو بھئی ایہو جیہا کوئی کاریگر ہووے جیڑھا ٹی آر پاوݨ دی بجائے، ٹائل پاوݨ دی بجائے، اے وی عام سلھ دی وچ ݙاٹ لا ݙکھاوے۔ ݙیکھدے پیو سو تساں۔ تہاکوں مزید میں ایکسپوز کر تے ݙکھاواں۔ اے جیڑھی سلھ ہوندی، سلھ لڳی کھڑی ہے، ساری ݙاٹ لڳی کھڑی ہے۔ ݙاٹ بݨا تے پہلے اساں تاں ٹائلاں پیندوں، ہݨ تاں چھت بھرائیاں تھیندیاں پین۔ اے اندرونی مناظر ݙیکھو تساں خود، ہݨ تاں بھوت بنگلہ بݨیا پئے، باڑا بنگلہ نہیں، بھوت بنگلہ بݨیا پئے۔ اے لوک اندروں بھوں شوں سٹی کھڑن عمارت دے۔ تے اے جیڑھی خستہ حال عمارت ݙیہدے پیو تساں، اے باڑا بنگلہ دی عمارت ہے۔ میکوں ڈھیر دوست ریکویسٹاں کریندے پئے ہن جو بھئی ساݙا علاقہ ݙکھاؤ باڑے بنگلے دا۔ میں کہیا چلو دوستو ݙکھیندوں۔ اڄ میں ٹائم کڈھ آیاں تے ٹاپو ٹاپ آیاں۔ میں آکھے دوستیں کوں ول انہاں دا علاقہ ݙکھیندوں باڑہ پنگلہ۔ تے قوماں ڈھیر ساریاں ٻیٹھن۔ بعض اوقات کوئی قوم دا ناں نسے گھندے تاں دوست ول اینگری تھی ویندن، غصے اچ آ ویندن جو بھئی ساݙی قوم دا ناں کیوں کائنی گھدا۔ تے بس ول ہیں وجہ کنوں لوک جانکاری وی صحیح نہیں ݙے سڳدے، رہنمائی صحیح نہیں کر سڳدے۔ میں پچھے، میں کجھ دوستیں کوں، بھئی باڑہ بنگلہ کیوں مشہور ہے؟ ول ہک بندے آکھیا، یار اتھاں ہک عمارت کھڑی ہے تے ہوندی وجہ کنوں مشہور ہے علاقہ۔ تے میں ول سفر کریندے کریندے آ ڳیا۔ اے عمارت تساں ݙٹھی ہوسے وے، باڑے بنگلے دی۔ اتھاں سیڑھیاں ہن، میرے خیال اتھاں کر چڑھ تے ویندے ہن۔ تے عمارت خستہ حال ہے بالکل۔ میں تاں او چوک مزید تہاکوں ݙکھینداں تے جیڑھا چھوٹا موٹا شہر ہے، او وی ݙکھینداں تہاکوں۔ میݙا سامݨے شیر دل کھڑے۔ شیر دل میݙا غریبواں موٹر سائیکل ہے تے ٻہوں ہی کمال دا موٹر سائیکل ہے۔ یاماہا جنون ہے میݙا موٹر سائیکل۔ ایندا میں ناں جیڑھا رکھے کھڑا شیر دل۔ سردی the time ہا تے شیر دل میݙا کھڑے۔ ول ساکوں ݙیسو اجازت تے شیر دل تے میں نکلدے پیوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر۔ دوستو، اے تہاکوں ہݨ میں عمارت ݙکھائی ہے باڑے بنگلے دی، جیڑھا سائن بورڈ لڳا کھڑے گورنمنٹ دے طرفوں روڈ دے اتے، اوندے وچ جیڑھا لکھیا ہے لفظ باڑا بنگلہ ہے، باڑا بنگلہ ہے۔ ہک نالا ہے، ݙوہیں طرف آبادی ہے۔ اے جیڑھا مشہور ہے باڑا بنگلہ، لفظ ہے باڑا بنگلہ، عمارت دے اتے وی باڑا بنگلہ لکھیا کھڑے۔ ڈھیر دوستیں دے ریکویسٹ آندیاں پیاں جو بھئی ساکوں باڑا بنگلہ ݙکھاؤ۔ میں کہ انشاءاللہ ٹائم کڈھ تے میں ݙکھیساں باڑا بنگلہ۔ تے اے تساں ݙیہدے پیو باڑے بنگلے دا چوک۔ ایں عمارت دی نسبت دی وجہ کنوں، کوئی سرکاری عمارت ہے، ٻہوں پراݨی عمارت ہے، ایندی نسبت دی وجہ کنوں ایں جیڑھا چوک دا ناں ہے، ایں علاقے دا ناں ہے باڑا بنگلہ ہے۔ قوماں اتھاں ڈھیر ساریاں ٻیٹھیاں ہوسن، ٻوہڑ دا درخت کھڑے، ٻہوں پراݨا درخت ہے۔ قوماں اتھاں ڈھیر ساریاں ہوسن، لیکن میکوں قومیں دا ناں نہیں آندا، نہ ہی میں قومیں دا ناں ݙسینداں۔ اے چوک ہے چھوٹا جیہا، تے پہلے اے پاسا ݙکھیندوں چوک دا، ولا تہاکوں ݙوجھی سائیڈ ݙکھیسوں۔ تے قومیں دے ناں ہیں سانگوں نسے ݙسیندے جو وے بعض اوقات ہک ادھی مسٹیک تھی ویندی ہے، تاں ول اے ساݙے بھرا جیڑھے نا اینگری تھی ویندن، غصے چ آ ویندن۔ اے ہک سائیڈ ݙیہدے پئے ہاوے تساں، اے نالے دی اورلی سائیڈ ہے، تے پرلی سائیڈ we تہاکوں ݙکھیندوں، اڳی تے پتہ ہے رستہ کتھاں نکل ویندے، اے ول بعد اچ ݙیکھسوں آپے۔ تے میں پرلی سائیڈ ݙکھا گھناں تہاکوں، ݙوجھی سائیڈ ݙکھیندا پیاں تہاکوں، نالے دی ݙوجھی سائیڈ۔ اے باڑے بنگلے دا چوک ہے وے، مین چوک ہے وے باڑے بنگلے دا۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، مہمان نواز لوک ہن۔ تے میکوں ڈھیر سارے دوست آہدے ہن جو ساکوں باڑا بنگلہ ݙکھا۔ میں کہ انشاءاللہ تہاکوں باڑا بنگلہ ݙکھیسوں۔ چوک دا چوک ہے، بڑا خوبصورت تے چھوٹا جیہا چوک ہے، لیکن ہے ٻہوں خوبصورت۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، شاد و آباد رکھے۔ کوئی 100 کھن دکان ہوسے اتھاں کے ٹوٹل، جیڑھی ݙیہدے پیو تساں، 100 کھن اتھوں دی دکان ہوسے۔ سامݨے سجھ آ ویندے اصل اچ۔ ہاں، اتنا ہی دکان ہوسے اے، 100 کھن۔ چلو پچھدوں اے رستہ کتھاں نکل ویسے۔ ول میکوں ݙیسو اجازت۔ محلہ اگر ݙکھا ݙیوں تہاکوں، محلہ اتنا کائنی خاص جیڑھا تہاکوں ݙکھاؤں۔ محلہ ہے چھوٹا جیہا، ݙکھا ݙیندوں تہاکوں۔ اندروں ویندوں ہی محلے دے وچ۔ اے باڑے بنگلے دا محلہ ہے۔ میکوں لڳدا نہیں لمبا محلہ ہووے، چھوٹا جیہا محلہ ہوسے، کیونکہ ویندا تاں پئے حالی تک۔ اے مسجد دے محلے دے وچ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ قوماں تاں ڈھیر ساریاں ݙسیندے پئے ہن۔ اے باڑے بنگلے دا مشہور ہے محلہ۔ محلہ میݙے خیال ہے اتھاں مکدا پئے۔ محلہ دوستو اتھاں مکدا پئے۔ میکوں ݙیسو اجازت۔ میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو، جیویں تہاکوں ݙسیم جو بے قوم کوئی دا ناں نہیں گھندے، ہک ادھ اگر مسٹیک تھی ویندی ہے تاں ول دوست کجھ کاوڑیج ویندن۔ تے اے علاقہ جیڑھا ݙیہدے پیا ہے، باڑے بنگلے دا ݙیہدے پیا سے۔ رستہ پچھدوں کوئی کنوں جو وے اے میرانی والے روڈ تے نکل ویسے، میرانی والے روڈ تے۔ اے کتھاں نکل ویسے؟ خیر پور نکل ویسے؟ خیر پور نکل ویسے؟ ٹھیک ہے، ٹھیک۔ اے میکوں ݙسے نے روڈ خیر پور نکل ویسے۔ چلو دوستو، میں ہݨ سفر کیتی آندا اپݨے گھر آلے پاسے، خیر پور آلے پاسے میں آندا پیاں۔ میں روڈ آیا ہم ݙوجھا، کوہر فقیر آلا تے میراݨے آلا، لہذا ہݨ میں واپس ݙوجھا لنک روڈ گھدی وینداں، جیڑھا اساکوں خیر پور سادات دے وچ چھڑیسے۔ اللہ حافظ۔